با درود، درود وطن و درود هموطن. امیدوارم که همه کسا خوب، صحت، سلامت هم باشه. خدا کنه که همه وقت صحت، سلامت و سربلند باشه. دوستای عزیزم، یک چند روز شد صحبت هم نکرده بودیم و امروز خواستیم کمی صحبت کنیم تا قدر امکان. دستگیری شما همین است که دوستای عزیزم پدیدید کردن نوار و بگیم که خوب نخوب بدن و فکر نظر خدا در زیر کامنت نوشتن. نمی قدر خدمت از شما میرم. امروزه صحبت ما بگیم که در قانونی نبوده هم از زندان شد و اکثر انسان ها را بگیم که و تروریسم یا که اکستریمیزم، یعنی سرکوب کردن دولت قانونی بگیم که زندان شد، دستگیر کردن و زندان شد. و امروز میبینیم دیرکتر مکتب ها، دیرکترهای مکتب ها، گوناگون ساختار و دیگر جای ها این هم باشد باز هم با ویران کردن قانونی نبوده زندان شد. یعنی خیش تبار بازی، اولاد بازی به نام قانون ویران کردن و در برای خودشون خیش تبارشون گرفتن. اونا چیکار کردن؟ و علیکم سلام، زندان شدن. کدام کنستیتوسیا را مردم میخواه ایواز کنن؟ کنستیتوسیای تجاوز شده ویران شده را میخوان مردم ایواز کنن یا کنستیتوسیای ساز بای دولت بیارن که همه پیش او برابر باشه، یا که مردم همین اپوزیسیا میخواه کنستیتوسیای ساز بداره و ویران کنن؟ شما چی فکر دارین هموطن عزیز؟ شما از همین کنستیتوسیای حاضره تاجیکستان راضی هستین؟ همین سرقانونی که هست بازی عمل کرده ایستاده است، شما راضی هستین از همین قانون؟ همین سرقانون، همین سرقانونی تجاوز شده تاجیکستان کدامیت قبول داره؟ برای ما همین را بگه، کدامیت قبول داره؟ در حالت ذوقی بیگ از جایهای تجاوز این سرقانون حرف میزنه، میگن که شما کنستیتوسیا را ویران کردن، این سرقانون جمهوری تاجیکستان، شما خائنای ملت هستین، شما نمیدونم تروریست هستین یا که دیگر چیز هستین. در حالتی که دلیر امام علی جایهای تجاوز شده این کنستیتوسیا را حرف زد و نشان داد که این سرقانون تجاوز شده ایستاده است. این سرقانون را زنا کرده استند. شما و گرد اطراف های شما دلیر امام علی را بردن، گفتن که تا زیدی کنستیتوسیا گپ زده استی، زیدی قانون گپ زده استی، تو باید زندان شدی. او را هم بردن زندان کرد. اینه یک برادر دیگر بگیم که یم سابق ژورنالیست برآمد از کمبودی ها گپ زد، انسان هایی که سرقانون را تجاوز کرده استند، ویران کرده استند. این گرد اطراف خودی امام علی رحمان است، برآمد از کمبودی حرف زد که فلان این خیلی است، اینایش قیمت است، اینایش مافیا شدگی است، اینایش بگیم قانون تجاوز شده ایستاده است. در اینجا گفته با حکومت
ба nom ҳукумат расонд, ӯро бурдан ба таҷовузи қонун ё ки бигӯем ки ба хиёнат ба ин ватан, ба гурӯҳи 24 таам қушӣ, Завқибек таам қушӣ. гурӯҳи 24 чӣ мехост? чӣ мехоҳад? то ки авлодбозӣ, то ки нами тағабозиву аммабозиву холабозиву вазифаҳоро дар таи авлодо тақсим кардан, ҳамин чиз, яъне ки ҳар инсоне ки ҷиноят кард бояд ӯ манзарат зери қонун бояд ӯ ҷавоб бидиҳад. на ин ки Рустам Эмомалӣ ҳар кори хоҳа бикуна, на ин ки Эмомалӣ ҳар кори хоҳа бикуна ё ки дигар депутаташ бикуна. хестан гуфтан гурӯҳи 24 мехоҳад конститутсияро тағйир бидиҳад. ва ира тағйир нати чӣ кор кунӣ дигар? бести тоқат кунӣ ки шумо чӣ коре фора бикунед, мода иҷозат нест? конечно мехоҳам тағйир бидиҳам. ҳамхели конститутсияи таҷовузшудара қонуни Аврупо аст. вақти дар трассаи калон бошӣ, агар пеш ман шава бояд аваренка тагирён ки қафобдагӣ бидона ки значит ты мести тормоз ҷиқидагита намефаҳм. гурӯҳи 24 чӣ мехост? ҳамин конститутсияи таҷовузшудара наҷот бидиҳад, яъне бирора. на ин ки Рустам, Сомон, Озодат, Ахмина чӣ коре хоҳанд ё дигар депутатҳо бикунанд ва бигӯем ки дигар мардум ҳеҷ чӣ коре карда натавонанд. яъне болои сари мардум ҳар коре хоҳанд раво бинанд ва ира ҳатман иваз кардан дар кор аст. яъне ҳамин ҷойҳои таҷовузшудаи сарқонуна айсар ку 8 то 1 таҷовузшудагӣ аст. ин қонун изнасиловичидагӣ аст. ира мо бояд наҷот битем ай дасти ин золимо. мега ки шумо мехоҳем ки қонуна вайрон кунед, сарқонуна вайрон кунед, шумо хоинои миллат, душманои миллат, шумо мехоҳем ки давлати обода ҷазир кунем. бале, давлат барои шумо обод аст. давлат барои шумо обод аст. барои на 2 миллиони муҳоҷир обод нест ӯ давлат. ӯ давлат барои 2 миллион муҳоҷир обод нест. барои хонаводаи 2 миллион муҳоҷир обод нест. шояд барои шумо обод бошад. пас кӣ намехоҳад ин қонуна иваз кунад? кӣ намехоҳад? беғарз аз шумо, дигар ҳама мехоҳад. ман шахсан мехоҳам тағйир битам, наҷот битам ҳамин қонуна. ҷойҳои таҷовузшудае ки Эмомалӣ Раҳмон метавона 50 бор президент шава ё биёра бачаша биёра ба нуки автомат бо президент мума, худаш ба нуки автомат президент шид, бо бачаша метавона ба нуки автомат биёра президент муна. ин қонуна ма гуфтиам Додуҷо Атовуллоев задагии тари қонуна. мехоҳам тағйир битам иҷара. ки натона ягон инсон ба нуки автомат бачаша президент муна. президента халқ бояд интихоб кунад, раҳбари худша. мардак гори 40-50 та гуфти ҳамун гапо гурӯҳҳо ҳамун сиёсатҳо ташкил шаванд, овоз монанд худшона. ба як равнд 99% овоза Рустам Эмомалӣ ё Эмомалӣ Раҳмон нагирад. бояд 10 та равнд, 12 та равнд дар уҷа бигзарад. яъне кам шидан гира, кам шидан гира. охир омада баъд наву президенти ҳақиқиш, халқ овоз додагиш бимонад. утари нест ки саҳар интихобот бега президент эълон шид. 99% овоз қатъӣ. итари қонуна ман мехоҳам аз зери ҳам таҷовуз халос кунам. кӣ намехоҳад ира? ҳаматон мехоҳед. ва не ки ана ҳамира як қисми гапмезадагӣ, мехостагӣ зиндон мешавад. аммо мехостагӣ, хомӯш будагӣ зиндон намешавад. хомӯш бест, мехоҳам гуфта зиндон намешавад. ӯ мешинад дар ҳамон
خونش فقط میخواه خلاص گپ نمیزنه کوشش نمیکنه تغییر نمیده لیکن میخواه همینه همش در خوابشون یا باری پرزیدنت هم میشون خواب بینه پرزیدنت های لیکن گپ نمیزنه خب میکنه خیالشون زوره او میگه نه خیلی شوه خیلی میشوه خیلی شوه خیلی میشوه بعضیاش بسیار نصیحت کردن در زوره هم نصیحتت میکنه که چی نگوی میگوی بچه تو دیگه جو بدی تری چی به خودت پرزیدنت نشدی اما سر شایطه عدیل نمیبروره که میترسم گفته لیکن ترا یاد میتای نه تاریکی ما در زندگیم گپی هیچ کره کدگی نیستم نمیکنم من خیلی پرینسیپیال آدمم نمیکنم کدامید عقل داری خودت بکن میدونستگی تا مرا یاد نته ما در کورای من خودم یاد میگیرم میدونی نمیرم وای نه جوانا بگیم که زندان میشوه معلم زندان میشوه ببین فلسفیکت میکردگی وی برا معلم هست وی برا فلسفیکت میکردگی معلم هست همه را شو خونه کرده می نوشته می برویه معلم است درکتر فرمان میته معلم ده معلم میکنه همون درکتر خیش به کار بگیره او آشکار کرده میشوه آژانسی قطعی و بگیم او را زندان میکنن یا ایکار خالی میکنن اما رستم امام علی کی است فرزند امام علی رحمان پرزیدنت و بگیم که مقام بالا دو تا مقام نموندگی تخمینه کی است رخشانه کی است پروینه کی است فرزندای امام علی پسال فلان جو دامادای امام علی در بانک در دیگر جو او امام علی رحمان چی باید بگیم که در همون پارلمان یا که در دیگر جو تخمینه نبود بگیم یک جوان از دیگه یا دخترک از خوجند میموند یا که دخترک از بدخشان بود یا دخترک دیگه از ختلون از کلوب بود بگونه یا که از دوشنبه نمیدونه یا که از ناحیه ولایتو چی باید دخترک در جای تخمینه کار نکرده است چی باید جوان گنرال نیست بغیر از رستم چی با رئیس شهر یک جوان از بدخشان یا از خوجند یا از ختلون یا از یگان شهر دیگر جوان نیست چی با ایمین فرزند رستم این اولاد بازی نیست کدام اولاد رحمانوف در منصب پایان کار میکنه که در حالت اولاد رحمانوف همش در همون منصب کار کنن این اولاد بازی نیست این تقه بازی نیست این خاله بازی نیست این عمه بازی نیست چرا یک دیرکتر مکتب بخیزه در این کار جواب بده چی به امام علی رحمان اول جواب نمیده در این کار که چه خیلی فرزند تو وردی در این جماندی او دم دورکای امام علی رحمان دماشون جماندگی هر روز گفتی هم گپو کوچای امام علی را میروان بعد دم باشون ببروین گپ زنین بگن که نخواد امام علی یک فرزندی خودش تربیه کرده نتونست که در اینجا بیاره بمونه امام علی دولت کنترل داره اومد چی به یک دیرکتر مکتب یا مکتب کنترل کرده است فرزندی خودش کنترل کرده در وظیفه مونده نمیتونسته برای چی چی با کاری که امام علی میتونه یا دیرکتر مکتب نتونه یا رئیس کلخوز نتونه این کار کرده برای چی ممکن نبوده است یا که این چیز هم در اولاد بازی هم در امام علی ممکن است در دیگر رئیس ناحیه و شهر دپوتاتو دیگه ممکن نیست در دیگه جا ممکن نیست فقط این چیز هم امام علی در اجازت است برای که امام علی داخل ناپذیر است خلاص یعنی این چیز ده امام علی رحمان حق داره فقط این کارا بکنه دیگه هیچ که حق نداره هم خلاص کنستیتوسیا را کی تجاوز کرده است از پس اگر که همه این فقط امام علی در اجازت باشه و دیگر خلق در اجازت نباشه سرقانون کی تجاوز کرده است کی ویران کرده است این قانون امام علی 333 بار قانون علیش کرد یک کس نگفت که ای انسان این قانون علی شده است تو تجاوز کرده است تو باید زندان شوی تو تروریستی تو اکستریمیست شدی نه که یک کس از
شهروند یودی گپ زنه که نه قانون وایران است، این قانون ما روزی نیستیم. تو تروریستی، تو اکستریمیستی، تو میخوای قانون، تو میخوای سرقانون دولت قانونی را ویران کنی. دوای تو باید زندان شوی. انکی مومایل ده پالوژ ناست، رستم ده پالوژ ناست، تخمینه ده پالوژ ناست، آزاده ده پالوژ نه، عزیزمو ده پالوژ نه هست زن مومایل ده. تو دینا را عنوانش دادن که عزیزمو رئیس زنان جمهوری تاجیکستان است. مومایل مرداش، عزیزمو زناش، رستم جواناش، تخمینه دختراش، پروینه فلانیاش، رخشونه. پس چرا ایره یا بور کروپسیا نبرما جلسه نکردین یا بور داری بورا؟ چرا نبرمادین کروپسیا جلسه نکردین که بیست؟ چرا رستم امام علی دو تا مقام داره و فرزند امام علی است؟ رئیس شهر دوشنبه، رئیس پارلمان نمیگه جوش، سه مقامش رئیس پرزیدنت فوتبال. چرا گپ نزدین شما؟ کجا دا بدین شما ژورنالیستو؟ کجا دا بدین شما کروپسیا؟ در کجا این را نمیبینین شما؟ شما تون کور است. شما شرمنده ها یک چیز میبردارین که این چیز از دست اولاد رحمانوف 100 باره ها تجاوز شده است، از اول تجاوز شده است. اما همه خاموشین. یه معلم خدا زده بچه‌ش آورده اگر در اونجا رهبر مونده باشه سر شد. معلما ما چند تا اشکار کرد، معلما بچهای خودشونه بگیم که معلم گذرانده است. خب خیلی معلم است، تربیه کرده است. بیا کده نتونه چی به نتونیست؟ یا معلم فرزندی معلم تربیه کنه میتونه کنم خلاص میتونه. در حالتی که امام علی پرزیدنت با پرزیدنت تربیه کرده تونستند، معلم تربیه کرده نمیتونه. خودش که معلم باشه میتونه. فهمیده؟ یعنی این باعث شرمندگی هست در حالتی که یک آژانسی میخیزه او هم با نیشش میاد در معلم میگذره، همون دندانش در معلم میگذره. برای چی؟ برای که معلم کم بغل است، معلم بیچاره هست، معلم نداره. برای او را دندانشون فقط در همون معلم تیز میگذره. بالاتر گوشتش سخت‌تر ایده، دندانتون میشکنه. او سر نگزین سلوچاینه معلم ملایمه بگزینش، کم بغل ای بیچاره یک کم بغل دیرکتر کم بغل ای بگزینش، دندانتونیش میگذره. یا که نمیدونم یک کس دیگهش کم بغل ای، یا رئیس کلخوز کم بغل ای. آخه همین اولاد بازی که از امام علی سرچیده باشه این پایان چه عیب داره دیگه؟ چی به امام علی در پلاژ نه است؟ من همون جای معلم ها در باشم میبرمادم میگفتم مرا گوش کن. چی به امام علی در پلاژ نه است؟ اولادوش در گرد اطراف خودش جا کردن، ما در پلاژ نه نیست. چی به ما در پلاژ نه نیست؟ برای چی ما در ممکن نیست؟ چی امام علی گفت هم گپا گواره شایست مغلطی داری. این دولت ساختار همین خیلی است. میگیری پول همیتی وظیفه را میگیری، اولادات قطعی مدرای کار میکنی، پول تا میبراری میگیری با یگان سومی دیگه کار میکنی. رنگ مردی کار بزاری روسیه. همین پول قطعی اولادات تا دودارات بچه ها تا میگیری میرای روسیه، همه کسا سترویکا بیک تا میگیرین میزنین کورا رس خود میکنین میرین و پول کار میکنین میگردین میین. وظیفه در تاجیکستان همین خیلی است. پول میتی اولادات قطعی جمع میکنی، پول میتی وظیفه را میگیری، بعد همه اولادات قطعی میرای کار میکنی. رنگ مردی کار بزرگ است. از کی منولین دیگر؟ از کی؟ از کی شما میخواهیم بنولین؟ ولی ما میخواهیم کنستیتوسیا را عوض کنیم، جایهای امام علی تغییر دادگیش برگردونده بر جای خودش مانیم. یعنی همه کنستیتوسیا نه، همون جایهای تجاوز شدهش میخواهیم عوض کنیم. در کار نیست مدعی خیلی کنستیتوسیا. و پیغام اخیران در بلاگرهای رادیوی آزادی، عبدالستار پیر محمدزاده سابق ژورنالیست است. ژورنالیست تاجیک میگه سابق ژورنالیست است.
ایرا خودش اقرار شده. در عین حال بگیم همش یک بلاگر و تکسیران است. در عین حال سابق ژورنالیست است و دلیر امام علی بلاگر نه ژورنالیست است. دستویشی ژورنالیست است. در عین حال دستویشی ژورنالیست است. امروز خسته نه وقت دم تون از زنبور گزیدن گرفت پاشاشیش خسته نماره ژورنالیست دلیر امام علی را بلاگر گفتن یا ژورنالیست. شما که در حالت ژورنالیست شده رزبیرت کرده نتونین چی گپ است در اوجا کجا میکنین افیر کرده چیکار کرده است این افیرتونه کی ده افیر شما در کار است ها بلاگرای رادیوی آزادی انا که نوبت شما میشه بلاگرای رادیوی آزادی و این بلاگ رادیوی آزادی تونه در تاجیکستان کنکریت محکم میکنه کنکریت و شما میگردین در یگان کانال دیگه بلاگری کرده ژورنالیست نمیشین شما حیات دارین ژورنالیست نمیشین شما بلاگر بدید و بلاگر میمونید دیگران ژورنالیست نسمم میرین شما که بی‌قدری کردین هم کسب خودتونه با یک بلاگر گفته یک نظر پست قطعی نگاه کردین که گویا که شما کنکریت نزور اینو دلیر امام علی بگیم یک بلاگر است و شما ژورنالیست کسبیه برای مرا شما بلاگره اینو کسبی هستن ژورنالیست برای که اینو رفتن هم شب روز زده کوفته برآورده از کمبودی ها حرف زده رنگ شما نیست که مقامات چیز اجازت بده گپ زنه از او نه بالا نه پایان اینو به اجازت گپ زدن اینو همه حق ژورنالیستی را که حلال کردن اینا یا ژورنالیستن شما یا بلاگره من اینو رو اعتراف میکردم گرن شمشون دیدم و خدا در حالتی که خیستن هم کسب خودشونه یک بلاگر گفته یک پسر نظر پس قطعی نگاه کردن برای که را مقامات گفت بلاگر بگه یا ای پیش خودشون نگفتن ایرا مقامات اجازه داد که گپ میزنی بلاگر گفته گپ زن ژورنالیست نگو برای که استاتوس ژورنالیست در جامعه جهان بگیم که توجه جلب کننده هست انا که ناو امروز اینوشه ژورنالیست های تاجیک ژورنالیست نه سابق ژورنالیست هستی در عین حال یودم هم بلاگر است هم تاکسی است یک چیز درست بگه هر یک چیز نام خودش قطعی بگه من لیش اگر در تاجیکستان رهبر شم همین رادیوی آزادی را پول نمیبندم پول نیروز که ای ریشش میبندم در کار نیستیم ما آزادی خودمون تشکیل میکنیم اینم ای دلیر امام علی ای نه برادر و ای نه یا آزادی خودمون تشکیل میکنیم اینم یو گپ زنن کم بودی را این طریق دروای انسان رو در کار نیست مدام تاجیکستان ما خیلی کانال ها در کار نیست خیلی انسان این ایو را موندن در کار است این ایو گپ زنن این همه خیلی بگیم که دوستای عزیز پیراشکی سامبوسا در تاجیکستان شیده ایستاده است و مردم تاجیک ما مردم عزیزی ما بگیم که مردم تاجیکستانی ما چیکار کرده ایستادن همه خاموش پیر محمد زاده دردی مردم گپ زد دردی شما را گفت دلیر امام علی دردی شما را گفت ذوقی بگ دردی شما را گفت نه بگیم امروز پشتی زندان شید اما شما از دردی و حرف زدن نمیتونید شما از حقی و دفاع کردن نمیتونید که در حالتی که آدم از حق شما واقعا هم دفاع کرد واقعا از پشتی همین زندان شوی همین همش کو باور که اول ثوابش کو در کلای ما است اول ثوابش در کلای ما است در کلای نه مردم است واقعا همین زندانی را اول ثوابش در کلای ما است برای که از پشتی ما شید و ما خاموشیم ما همین جقیدگی هم گفتی همون گپا که
садош наброя ки садош биромад буш меброя гуфта ку ҳамқа сахте ҷиқидагиам ки болоша бо скотч задагием ки наброя садош. خیلی بد نمیشه هموطنان عزیز. چیزی که امام فورا بخیزه تهمت در سر ملت مردم قدم بگیره. امام علی رحمان پس که وقتی معلم دیرکتور و غیره حق اولاد چه گرفتن در منصب درگیر اطراف و زیر خود نداره، تو امیره نداری، تو امیره نداری، تو نداری فرزندات بری در بانک، نبرات رئیسای بانک، دامادات رئیسای بانک، بچه‌تا در پارلمان، دخترات پارلمان، رئیس شهر، قضات، وزیر سیویاز، وزیر همه جای الکتریکی بیاری قضات همونی. تو همی حق نداری، نداری تو این حق. تو را کی این حق دادگی است امام علی رحمان؟ تو را کی این حق دادگی است؟ کدام قانون، کدام کانستیتوسیا تو دا این حق داد که تو فرزند خودت رئیس شهر تعیین کنی؟ با در جلسه ببروی بگوی که من این را دیده و دانسته کردم، من خودم تعیین کردم. یعنی که با زبانت گفته ایستادی تی گپا، ما نگفته ایستادیم با انتخاب گذشت فرزندی تو. 10 تا فرزندی تو باری فرزندی تو 10 کاندیدات بود، اومد 3 تور 4 تور شد، آخر دا فرزندی تو موند آشش شود. تو با زبانت گفته ایستادی که من تو را دیده دانسته موندم تا که این منصب با منصب دیگر، منصب دیگر این دته نتی تمام. من برای همون تو را دیده دانسته موندم که هیچ کته دا این زوریو را بخگیو را کده نمیتونه. یعنی این را تو با زبانت گفتگی هستی. پس از این معلوم میشه که تو قانون اول ویران کردی، تو این کار کردی. تو را کی حق داد؟ این حق داد که تو فرزند خودت تعیین کنی در اینجا یا کجا؟ تو را کی حق داد نبرات تعیین کنی در وظیفه؟ تو نبرات. تو را کی حق داد که دامادات؟ تو را کی حق داد بگیم که خدات بیاری در وظیفه وزیری تعیین کنی؟ پول زیر حمایه اختیار این چیزا. یعنی پرزیدنت پایانش وزیرو، یعنی همه خشتبار داماد و خدای خطه. کی ترایی حق داد امام علی رحمان؟ این جنایت نبودی که چی با یک معلم، یک دیرکتور فرزند خودش یک معلم تعیین کردن در مکتب، این برای او را جنایت شد. چی خیلی فهمه میره امام علی رحمان؟ چی با تو وزیر تعیین کردن جنایت نیسته؟ معلم تعیین کردن جنایت باشه، زوخواست تعیین کردن جنایت باشه. چه خیلی ده امام علی رحمان؟ کانستیتوسیا را کی ویران کرده ایستاده است امام علی رحمان؟ کی تجاوز کرده ایستاده است کانستیتوسیا را؟ من یا تو؟ معلم یا تو؟ دیرکتور یا تو؟ کدام؟ کی کار کرد؟ پس همون آژانسی کاروپسیا آشکار کنکو برای شما مهم نیست. شما برندم دم معلم بگردین خطون آواره کرده جنایت آشکار کنین. جنایتی آشکار در بالای سرتون ایستادگی است. و سخنهای امام علی، همون سخنهایی که گفتگیش خودش فکت و دلیل و دکزت هست که امام علی را میتونی با نامو برای پشت زندان کنی، رستمش از برای پشت زندان کنی. برای چی؟ برای که امام علی رحمان خودش گفته ایستاده است که من دیده دانسته ای کار کردم. یعنی دیده دانسته فرزند خدمت رئیس شهر دوشنبه و دیمین انسان در پارلمان در چیز تعیین کردم. مرحمت دلای تب تایورا بگیرین آغاز کنین. با برابر معلم‌ها یادم آغاز کنین. پس معلم‌ها دم آغاز نکنین، دیرکتور دم آغاز نکنین. همو قدر موندگی است که همو دزدی و کروپسی هم باشه همونجا هم فرزندای ما و شما دا الف بتسی را یاد داده است، روچکا قپی را یاد داده است، نوشتن نام خودشون یاد داده است.
میدونی نمیرم ها یو که بگیرین مای رحمون هم دورم برین زندون کنیم. دوستو عزیزم هموطنان به نهایت گرامی ولی قدرم اینجا بودمون فکر و نظر ما گفتن های ما هر چیزی که میخواستم بگم گفتم. باقی شما هم طلب میکنم یک خواهش میکنم که از شما هم خاموش نباشین، بروین فکر نظرتون گپ زنین. بله ما میخواهیم کنستیتوسیا را تغییر بدیم، نه همش آن جایی که خدی امام علی و اولاد امام علی رحمان و امروزه حکومت تجاوز کردگی است. ما میخواهیم همه ای را تغییر بدیم، در حالت خود برگردانیم و بگیم که انتخابات و غیر چیزها همه شفاف و تازه آزاده بگذره. باقی معلم ها удачи شما دا فالسификация кардан бигирен, оқибатон оста омада шуморо ҳам нобуд мекунад, барое ки шумо ҳам дар бисёр корҳои дуруғӣ даст дорен. Фалсификация худо накунад инқилоб шава, аввалин спрос аз шумо мешава муаллимо, яъне куҷа биё худтон как положено ҳамаи фалсификатсияи кардагитона ба кадом маҷбурӣ буд, ба кадом зораву нола буд, пул қатъӣ кардани кора, яъне аввалин спрос аз шумо мешава муаллимҷоно. муаллимҷони меҳрубон, меҳратон дар дилу ҷон. ман алифбо мехонам, бурро мехонам. манам хел муаллимҷон шумо бигем ки ҷавобгӯи ин ҳами фалсификатсияҳое ки кардагӣ ҳастен, ҳамаира ҷавобгӯ шумо ҳастен муаллимҷоно. фардо савол ҷавоб аввал аз шумо сар мешава. интихоботҳо чӣ хел мегузашт, шумо чӣ корҳо мекардед. барои ҳамои чизам ба ҳукумати Раҳмонов ба ин дустура ягон доказат далел дар кор нест ва оста шуморо ҳам бигем ки тоза кардан мегирад, то ки муаллимои нав биёранд, монанд ки шумо ҳам ответственность халос шед. ман қурбони чашмои ҳаматон бигем ки шумо метавонед дӯстои азиз поделид, лайк, подписаться ҳамаш дар ихтиёртона, чи подписаться кардан, чи отписаться кардан, чи лайк мондан, чи дизлайк мондан. фикр назартонро навиштане ки кори муҳим аст. бояд ин ҳами кора ҳатман бикунед ҳамватанои азиз зери комент. худо нигаҳбон, саломат, сарбаланд ва хонатон обод боша. ҳеҷ вақт дӯстои азизам дасти шумо кам набоша ва сари шумо хам набоша. худованд дар ҳамин дута чиз шуморо нигаҳ дорад, дасткамиву сархамӣ. саломат, сарбаланд ва хонобод бошед.